بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وحن نقبل الله بي آيات سيدات إيا أفر إلى آيات سلاشة إيا أفر وسورة الأنعام درسي حالي وحاود دنبيي الذين كوي آمنوا فمي ولم يلبسوا أن كخلد إيمانهم إيمان كود بالظلم الشرك أولئك كوا لهم الأمن بأصبنا ذي وهم مهتدون وانه ننسيه وتلك حجتنا نبي الله إبراهيم دود ديسي يدعو لي وآبه يتلك كوي لتلك تا أين صام الرئي النبي إبراهيم وكهد لي حجتنا وحج حج بين النقانة آتيناها عن سينا إبراهيم على قومه نأكح جاي قوم كيسي نرفع وانكري لنا درجات درجوين ما نشوقف كان دون إن ربك حكيم عليم ووهبنا ووهبنا وانسين له إبراهيم إسحاق إسحاق ويعقوب كل دمان إبراهيم إسحاق ويعقوب هدينا وانهنوننا ونوح نوح هدينا وانهنون من قبل هر قبل إبراهيم وكهري ومن ذريته duriyadiisa nuux duriyadiisana waxaan ka hanoonay daawud wa sulaymaan wa ayyuba wa yusuf wa musa wa harun wakadalka sidaasan najii u abaal marina al muhsinina kuwa samafalayaasha allah wuxuu leeyahay nabiyilaha ibraahim ishaaq iyo yaquub balasi wa yaquuba nafila yaquub inu xafiidka yahay oo taran dambe yahay ya iskaad النبي الله إبراهيم مركود ديار بكر كتجي هو عرروا هجرود إني ذاهب إلى ربي الشام بوتجي قبل حاس كي سعيد بلش عتي صارة كلمة دارنا يا هاي إن يالله هو ولا الكي هو دلعي ما رام بين أزر بعد دلعي لود يكوه هذا ثم شو ميركن بحرمي ده داي كوت حاله يكوه هذا النبي الله قد دعي مركو نكي ماشي حكومة شري يا nin iyo gabad wada socda haday u yimaado waa inuu gabadha farxumeeya hadayna walaal ahayn walaalayn inuu ku dhabuuray adu cala kulli hal gabadhi wuxuu soo siiyay saarna markaa ilmo ma dhalin waligeed 13 sano kadibna waxay dhashay waxa weeyay nabiyullaahi ibraahim gabadhi haajara ahayd reebani qibdi waxay dhashay ismaaciil 13 sano kadibna waxa dhashay isxaaq baa dhashay markaa haajara iya ina kaadi waa ka kacbada keenay marka gabadhii saarna ahayd ishaaq bay dhashay hadana yaquubna ishaaq baa dhalay marka sidaas u tarankiisu aha maariyatul qibdiyya waxaan ugu soo daray qibdigaas aad gabadhii nabiga xaaskiisa ahayd ee iga soo dhaxgashay raali baynu ka ahan wa wahabna waan siinay lahu ibraahim ishaaq waan siinay iyo yaquuba kullan dhamaan labadaan nabi iyo ibraahim ba hadayna waan hanuuninay anbiyaan ka dhignay wa nuuhan nuuhna waan hanuuninay wa nuuhan nuuhna hadayna waan hanuuninay min qabl hor ibraahim kohor wa min dhurriyatihi dhamirka waxa la isku hayaa qol ibraahim bay u celiyeen wa min dhurriyatihi ibraahim dhurriyadiisa waan hanuuninay daawuda marka qolii waxay leeyeen waxa ka mugweyn nuuh baa ka mugweyn ibraahim iyo nuuhna mid ba fadiila gooni u leeyahay نوح وأبو البشر الثاني خلق جثيرة وأمد إسحاق دلعي إبراهيم نأنتي إسحاق كدم إسحاق أمبي أوداني إسحاق كدلعت مرك الله بلا فضيلة كليهن مرك هو عو ناكسن نوح إلّا عليا وناكسن ومن ذريته نوح ذريته سنوحان هنون الناي داود أي وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك سيدا سانو نجي أو أبا المرناي المحسنين قوة السماء فلي oo nabi ilaahi nuux waxa lagu abaal mariyay in anbiya ka dhalato oo la hanuuniyo wa zakariyana waan hanuunay nabi uu alla leeyahay wa yahya iyo wa ciisa iyo wa ilyaasa kullun dhammaan inta la soo sheego oo dhani mina saalixiina bay ka mid yihiin kulli saalixiin ay ka mid yihiin wa ismaaciilana waan hanuunayna iyo wa yasac iyo wa yunus iyo wa luudan wa kullan dhammaantood fadalna waan sharifnay waan fadli siinay cala alcaalamiina عالمين تان كفضل بالنيسيني إسماعيل وإنا النبي إبراهيم أوحى دشين
قبل أهيد هاجر القبطية يا إسماعيل ده شيء وكوينا إسحاق وكوينا صدق يتبان سنو كوينا يو بركي سارة وحوغي يرهن أستي يو كعبادة كياني إلهين دي حكمة بكالة هاي النبي إبراهيم والغو سهنوني كعبادة مرك إبراهيم وهو كوكوري كعبادة كوكوري قولة دي قيباني جرم يمن كتاك تيبا لسو دكتي قولة دي سكو قرساني مرك النبي إبراهيم مرول بوو إيمان شدي وكي مريري ninka ay ka warano dibba annu ku jiraabay tiri waxaad ku tiraa atamadaada bedel iyadii buu furay tii kala tiri khayr baan ku jiraa waxa atamadaada baaqiyal sidii ku tarmay nabiyullaah ismaaciil ismaaciilna waa al arabul mustaaraba al arabul arba arabti asalka ahayd horta arab macnaheedu waa sahra sahra macnaheedu waa arab way waa sahra marka ku ugu hordagay waxay ahayn al arabul arba hadiis iyo tamsi iyo arabti baabaaday يمن باك تشوك تمرك عربتي العربة مرك عربتي إسماعيل عرب المستعربة بل وعرب عربة وذي وأنت مكي ما دينه إبراهيم عراق مكي جلوديو ذاتك ما لها دقنا بغرتو يدي أشهوري يكدق وإسماعيل نوان هنون إنا إيا والي يسع إيا ويونس إيا واللوضا مرك دير ضمير كهوري ومن ذريتي إبراهيم لوعليو لوضا ذريتي سماها in la yiraahdo ma yumar hadu adeeru yahay wa duriyadiisi markan nuux ba fiican in loo celiyo wakada wakullan dhamaan fadalna wa fadlisiina ala alalmin khalqina yaan ka fadlisiina wa min aabaahim aabayowgoodi qayb kamidana waan hanuuninay iyo duriyatiim arruti ka tarantay iyo ikhwaanihim walaalahood mintaas waa tabciidiya aabayowgood kulli lama wada hanuuninay duriyadoodi oo dhan lama wada hanuuninay ومن آبائهم أبيوغوت قيب كمدنا وانهنون إنه يو ذرياتهم تران كودي يو إخوانهم ولا لهود واجتبيناهم كل قد وان دورنا سيقولنيهين انتا عمبياده لسو الشيغي وهديناهم وانهنون إنه إلى صراط جد مستقيم وطوسا من كأمبياده سيدا لوهنونيه وكنبي الله محمد الله ديه دونه كوا كده ذلك حنون كأمبياده لسيه يا دريادودي يا دات كودي هدى الله الله نكيسي ويه يهدي او كهنون به هنوك هنوك هو وددع ما يشاء قفكو دون من عباده ادومي اذا كامل هنوك او انبيادا يا وخي كتر ما يا دات كي راعي او الله سي و هنوك الله ذلك هنوكاسي هدى الله الله نكيسي ويه يهدي او كهنون به هنوك ما يشاء قفكو دون او من عباده ادومي اذا كامل ولو اشركوا انبيادي وا سيده لو ليهي adigu ma hadashu malee way walaw asharaku haday shariiki ila kaba soo qaado way ma shariyeelayaan la xabida baabi aanu miyaga xagooda ma kaanu yacmaluu la yacmal faleen anbiyaadu ma shariyeelayaan inaga la inagu tirtirsiyo anbiyaadu hatta hadii ay shirki la yimaadeen amalkoodi waa baabi way idinka ma hadu malee walaw asharaku haday shirki sameeyaan la xabida burburi aanu xagooda ma kaanu yacmal wax yacmal faleen أولئك قوة أنبياء فرها بدني الذين قوة يأتيناهم عن سيني الكتاب كتب عن سيني والحكمة علم النافع والنبوة النبي النمو أولئك قوة الذين قوة يأتيناهم عن سيني الكتاب كتب عن سيني أشو جنسية واي والحكمة علم النافع عن سيني والنبوة النبي النمو فإن يكفر هذي كالقالبان بها كتب تائي النبي النمو هؤلاء كوا قريشه كل جوج النبي الله محمد فقد وكلنا وحان اتلا سارني وان كو هنونين بها نبوودا يا كتبتا قوما قوم قوم كاسو ليسو انهين بكافرين كوا كغالوبي بها يد كوا كغالوبي وها ويه وا انصار يا المهاجرين وي هدي كتبتا دد بدن كغالوب عرب يا عجمي عيد دونتا كغالودين كوا راعسني الله او اتلا سارني اي حنباري وأنصار يمهاجرون أولئك كوا بيده الذين كوا يأتيناهم عن سناء الكتاب والحكم والنبوة فإن يكفر هديك قالوا بها النبي النبدي حكم كي كتبتي هؤلاء كوا كلتوا فقد وكلنا وان اتلا ساري وان كوهنون النبي كارغانت وان اديبني ويحنبارين وان اتلا ساري بها النبي النبدي فمين تادي يا كتبتي قوما قوم او ليسوا ان اهين بكافرين كوا كقالوا بها الأنصار والمهاجرين وهي أولئك كوا أنبياده الذين كوا هدى الله ألا هنوني وألا لي أولئك هذا أنبياده بكل عين
ulaayka kuwa anbiyaada faraha badan la soo sheegay alladiina kuwa yahdallahu allah hanuniyi fabihdahum hanun kooda iqtadi ku dayalay nabi ilaah muhammad hanun kooda ku dayo ulaayka kuwa si alladiina kuwa yahdallahu allah hanuniyi wa anbiyaada fabihdahum hanun kooda iqtadi ku dayalay nabi ilaah muhammad alayhi salatu wasalam suratu saad bu sujuuday ba layd intu aqriye suratu saad suurad suusaa sujuud ku jirtana waxa weeye waa sujuudu shukri weey markii nabigi laga tawba aqbalay ee uu khaladkii ka soo noqday khalad hada dambi isaga ku ahma aheyn yuu sujuuday markaas nabiga la weydiyo ma sujuudu sabab sujuudu quraan ba layd markaas uu aayada aqriye fabihdahum iqtadik iyaga san ku dayanaya goor markaa waa sujuudu shukri waa qul waxaatina la asalukum nabiga ilaah muhammad waxa ku tira idin weydiin ma yaa alayhi ala tabliq risala على تبليغ القرآن القرآن كجارسين تيس أجرا وأجرا سيدا ذبحاتي إذا ويدين ما هي وحوي ألا درت بنيدين ويدين ويان أجر كم مرة أجر ذي إذا الله يسين دون وين قلوا حاتنا لا أسألكم إذا ويدين ما هي عليه على القرآن على تبليغ القرآن أجرا وأجرا إذا ويدين ما هي إن هو ما هو قرآنكم معها إلا ذكرى وانه يوح شيء قد ميان للعالمين خلقه ولا وح شيء marka quraanku wax ujeedo lagu raadin ma ahee khalqiga lagu hanuunin loo sheegaya way wama qadarullaha allama ayna xurmeynin ma ayna weynaynin haqa qadrihi weynayntiisii tii ugu mudnayd id waqti bayna allah xurmeyn qaalu ay yiraahdeen ma anzalallahu alla masudajin ala basharin qof bani aadama mis shay wahbabku masudajin bayn wa yahud finhas bin aaz wahay allama ayna xurmeynin ma sharfinin ma tacdiiminin markii leen alla waxba ma soo dajin oo risaaladii dafireen waa la soo dajiyay ee khalqiga ugu tala galay markay dafireen alla waxa weeye ma ayna xurmeynin alla ku waasi weyn wama qadarullaha alla ma weynaynin oo ma tacdiiminin ma xurmeynin xaqqa qadrihi sharaftiisa tii ugu mudnayd id waqti qaaluu ay yidhaahdeen ma anzalallahu alla ma dajinin calaa basharin qof bani aadama min shayin waxbabagu ma dajinin aad bay meel ugu dhacay risaaladu hadday beeniyeen qul waxaad ku tilaabaa layri man ahad keeba anzala alkitaaba kitaabkii soo dajiyay alladii kitaabkii jaa bihi muusa oo la yimid nuuran isagoo hanuuna kitaabkaasi nuuran isagoo nuura wuhudan hanuuna linnaasi dadka iyo hanuunu ah tajcaluunahu aad yeelaysaan qaraadiisa fii qaraadiisa warqada aad yeelaysaan oo asalkiisi intaad ka soo guurisaan oo tacriifisaan warqada ku qoraysaan tubduunaha waad daahirinaysaan qayb ka mid oo dadkaa tusaysaan وتخفون واتقرينسان كثيرا ان بدن والنبي الله محمد صفديس كمتاه marka yiraahdeen Allah wa bashar wa kusoo dajay ma jira layn kitabkii nabi Muuse kusoo dagay ee hanuunka iyo nuurka ahaa ee kala qaybiseen aad qarnaasay idinku waxaashiyaad haysan kusoo guuriseen idinku tahriifiyay oo qaybtii nabi Ilaah Muhammad iska sheekeynaysay qaybti xaqa ana qariyay ka yaa soo dajiyay marka ma dafiri karaan oo nabi muusa kitaab lagu soo dejin ma dhigi karaan jawaabu ma helayaan qul waxa tira man ahad keeba anzala soo dejiye alkitaaba kitaabkii alladii kitaabkii jaa bihi muusa oo la yimid nuuran xaaluhu nuur yahay iftiin xaq ah wuhudan hanuun yahay linnaasi dadka tajcaluunahu aad ka yeelaysaan qaraatiisa fii qaraatiisa xaashiyo aad ku qoraysaan oo tacriifinaysaan intaad asalkiisii ka soo guuriseen tubduunaha qaraadiisa waad laahirinaysaan dadka tusaysaan wa tukhfuuna waad qarinaysaan kathiiran in badan oo nabi ilaah maxamed sifadiisi ka mid tahay wa culimtum waxaa la idin baray ma shay lam taclamu aydaan ogeyn antum idinka wala aabaakum abayowgeen midna una ogeyn waxaa la idin baray markii tawreed la keenay ma dafiri karaan idinkii aabayowgeentoona wax idaan aqoonin oo xaq ah yaa la idin baray waad sadiideen وعلمتم حال إذن وحال إذن بري ما شيء لم تعلموا أيدان أجين أنتم ولا أباكم إذن كي أبيو جنتون أجين قلوا حاتر الله جوابتم هي جوابتاي من أنزل الكتاب الذي جاء به موسى قلوا حاتر هذا الله بسود جي ثم ذرهم فراه إسكيقا في خوضهم مخور توضا يلعبون وعياري وفي خوضهم يلعبون وكل لب خبر بعد خبر بالغد كرام ثم ذرهم إسكاجتك يلعبونها عيارا في قوتهم بعض الكوضاء يدمدنا كو عيارانه
أما ثم ذرهم إسكاتا في قوضهم بعض الكائي كل احتران كغتك يلعبون وعيارية يعني وحبا أدوك هيسكت داليني نو إنا أتحق فهم سيسو وحبا هيسكت دمين وهذا نبي الله التور نبي الله موسى توريد الوسو دجي وطا وهذا كان كهوريا الوسو دجي كتاب كتاب أنزلناه عند جني كتاب كاس مبارك بركيسان خير بدن بركاته خير بدن وصدق الذي كيف مي بين يديه كهوريا إيوه ولتذير إنا أدكته أم القرى مقالوين كهويوين كهوريا عاصمة أدونك يمن حولها وحي هريرة هذا والذين يؤمنون فيما بالآخرة آخرة أو أهل الكتاب فيها يؤمنون ويفهمين به بالكتاب ويفهمين أهل الكتاب فيه وهم يقون على صلاتهم صلاة دور يحافظون وإلى لنا كتاب كان النبي الله محمد كتاب كان لقوسه دجي وكتاب بركة إسان كتب تي كهرية يفهمين يا ولتنزلد وحكوا عطفانتا مصدق وورهم كتب تي كهرية إيه ولبا حكمة ذكالي ولتنذر أم القرى ومكة أم القرى وعاصمة أدونك وارتمها أدونك كتال الله وارتمها أدونك كتال الله ما يشو الله الله دورتين وحيي سينو كب الله وكفده هذه أدونك ميلك مذهب في رضاها إما يفيها وحيي القسوة دكي أدونك كاللما قرسين كانه مكة بارتك ما دام أي كتال الله عدوى لبوشو قاري كرتاوين عدوى لبوالغو في ذن كراوين مركة ومن حولها وأدونك وردن وما القرى ومن حولها ودون كورن إلا النبي كافة للخلق بالودرين وهذا كان كتاب كتاب وأنزلناه عند الجني مبارك وبركاته خير بدن مصدق الذي كيف ميجي بين يديه تيسا توراد إنجيل ياها حكمة ذكال ولتنذر إن أدودك أم القرى مكاء يوم حولها وحرير هذا والذين كو يؤمنون فيما بالآخرة آخرة فيما يي وأهل كتابة يؤمنون به كن ويفهمين يا وهبان وهم يؤمنون على صلاتهم صلاة ويحافظون إلى علم مؤمنين تورن بهلكا لشيء لكن قلد الله هذا الأيام كو آخرة فيما يي ويفهمين كتاب القرآن الكريم كا وهكذا قلد المؤمنين تائين لشيءنا والله بتفسير ويه والذين كم يؤمنون بالآخرة تفهمين أو مؤمنين تعددك أريك كل شوقة يؤمنون ويفهمين به بالقرآن ويفهمين يعني وهم يؤمنون على صلاتهم صلاة ويحافظون ويحفظين لماذا التفسير بويتنا سيدة دم بلام كدين والذين كم يؤمنون بالآخرة تفهمين أو مؤمنين تأهين يؤمنون به ويفهمين القرآن كنا وهم يؤمنون على صلاتهم صلاة ويحافظون صلاة كليمة عبادة إلى لنا ينبالي ومن أظلمه ومن أحد كيبا أظلم كظلم بنا ممن أحد افترى كأبورته على الله كذبا بين أو قال يري أوحي إلي ولي وحيودي ولم يوحى إليه لمن أوحي شيء شيء ومن قال قف كيري يا كظلم بنا سأنزل وان دجين مثل ما شيء أكله أنزل الله ألا دجين ذاتفر بنا ونبي نمشى كتب أتيره نكي لديه تير مسلمة الكذاب في بني حنيفة يا جبادي حاسكي شاهدوا وقبي أو سجاهيل اللي هي تري يا أسود العنسي فرد بدن بنا بالنمشيك تاي مسلمة الكذاب عمر بن عاص عاقلها أنتم إسلام كقادن بيوتكم وحير بالكورهن ساحب تينو أنا قرآن كين الدقيش يا وبر يا وبر ما أنت إلا وحساس أغري عمر بن عاص عاقل به وحوري وادوكته ناد بين على تاينا كجرناي وادوكته بكويد waani ka muslimiinta kadab dagaal bu ku dhintay waxa kale oo jiray oo meesha la leeyahay waalii wax yooda sida oo aan waxba soo dejin kara nin la yidhaahdo abdullahi ibn sarhi ya nabiga waxyiga u qor jiray waxyiga u qor jiray ahsanul khaliqina markuu nabigu waxyiga u soo yeeri buu isagu yiri ahsanul khaliqina markaasuu waa sida nabigu waa sida la feeday markaasuu intuu booday buu yiri hadii maxamed run sheegay anuu waalii wax yooda du bay sheegayna sidaas waxa ki tagay markay ma kala qabsaday dhowr nin isoo kamid yahay leeyahay hal la dilo kaacbada xataa haday joogan Uthman bin Affan isku naas nuugay Uthman hooyada uu la nuugay ya qariyay muddo markay kala dagtay yuu kaana nabiga ya rasuulalla ka aqbal buu yiri nabigu muddu ka amsan markay damu ka aqbalay way markay waxi baan soo dejin buu kuleeyay
ومن أحد كيبا أظلم كظلم بذن ممن أحد افترى كأبورت على الله كذبا بان وإلهي بأيوه يذيني أما وحن الله شرعي كدقين شرعي كدقين أو أما سقالي لأوحي إلي والي وحيوذي ولم يوحى إليه شيء وحبنا أن له وحيوذي ككذل بذواكه ومن أحد كيبا كذل بذواكه ما أشيرك عطفانتهي قالي لسأنزل واسودج مثل ما أنزل له على الدجي ولو ترى عجيب ولو ترى هذا أركي لهي ودقوب شوك أهلها إذ وقتي الظالمون الظالمون في غمرات الموت موت كالشدة سيئة يكون احتلال والملائكة ملائكة عذاب كينا باسدوا أيديهم قعمه وضع يكف ذيان ويكقى ذي النفطة والملائكة لها أخرجوا صوت سارة أنفسكم نفتين صوت سارة سيدي يقو صوت سارة كرة نفتي مكي ملائكة عذاب كي عرقته يكالا ديد ويشركة حديد حديد أقو كالا ديد مركا سيد بضن يا الله ساري صوت سارة نفتين للي نفتي ديبا نفتين تفسير كلا نوكوها زين نفتين صوت سارة هلاقة كسارة marka sidana ka fiican al yawma maanta tujzoona walidku abaar malin adabal huuni dulliga adabkiisi bi sababi ma shay sababti kuntum adahideen taquluna ku kor abuurta ala allahi alla qayra alhaq haq wa hanay wa kuntum wahadahideen tastaqbiluna ku wa kibrana yatin ma al malaikatu adabti malaikatu rahmani marka dadku dhimanayaan labada weema malaikatu rahmat markay qofka muuminka u timaado oo ay u timaado uu arko iyo raxmad iyo barwaaqada uu arko wiis loobi xanuunka sakaraadka waxa weeye naftiisi sidii tin goosh laga siibay oo kale yaa ayad looga siibay hada xanuunka uu dareemay waxa sakaraad qabanayna male ki kale markii malaa'ikatu cadaabkii uu arko iyo nafti kala diid ruuxdi kala diid bixiya leena warkeena naftina keena waa la garaacaya soo saada naftina la leh ma ogin garaacaynagu ma aragno Allahu wuxuu leeyahay ولو ترى هذا ذلك لهي إذ وقت الظالمون الظالمون في غمرات الموت موت كالشدة سأي كتلا والملائكة ملائكتنا باسدوا أيديهم قعمه وضع يكف ذيان وإليهن أخرجوا صوصارا أنفسكم نفتين قصبكم صوصارا اليوم ما أنت هذا ما شاد الله قبل الله بوين ما أنت الله قبل الله بوين اليوم ما أنت يا تجزون اللي ذنكو أبا المرن عذاب الهون دل عذابه عذاب دله بسبب ما شيء سببت كنتم أذاهيدين تقولون كوجد هذا بين أبو رهان على الله ألا غير الحق حقي في حاله بسبب ما شيء سببت كنتم أذاهين تقولون كوكر إلى على الله غير الحق حقي وقول أو مفرد نسبي ومبنى وكنتم محاذاهيدين تستكبرون كوككبري عن آيات الله هل كعذاب تيسا عذاب الهون باطل من إنسان بسبب ما شيء سببتي كنتم أذاهين تقولون ككر يلاهدا على الله على غير الحق حقك ككر يلاه وقول أو مفرد نسبي وياه ما بدنا ولقد جئتمونا وأنوت ما دين فرداء إنكم مدمرة وآخرة كما خلقناكم سالدين أول مرة مركي هراء مرك هذا دون كتير تمر كان أبوه إنكم قاون oo aan wax idin la socdaa jirin baa saad u timaadeen mar hadeerna u timaadeen wa taragtum waad ka tagteen oo waad ka timaadeen ma khawalnaakum waxaanu idin siinay adduunka idin ku siinay waraa dhuhurkum gadaal baad kaga timaadeen waad ka soo dhimateen wama nara ma aragno maakum idin ka miciinana oo idin lama socdaan shufaa'ukum kuwi idin shafeeca qaadi lahaa alladina kuwi zacamtum aad sheegi kiteen annakum iyagu annahum iyagu فيكم لحدين الشركاء إني إذن لليهين الله إني الله إذن لليهين عبادة الله لليهين الله وعليه فرادة بعد ما قلت ما دين قيامها مركي أولا لذن كابرسات فرادة أو أهاي عائشة وحيتي رضي الله عنها يا رسول الله واسو أتا ميتي ألا وان هو رقيها وينكم ميسنوريا ميسنوريا وعورضو دي ميسارك يا نصوادو دي ميسارك ويرا عاشاي امورته انت كوين منكم روح والبوحة الشغلية وحيبا شغلية دبكي سيبا شغلية روح روح صاو دوري ملها ولقد جيتمونا وادنوتي مادن فرادا إذن كو كاليدية مدمدة كما خلقناكم سان إذن أبوري أول مرة مرتي وقور ريسي وفرادا وإلمو مركو صور نشو وقاوين يهي وحوه لو لسو علانا مجرو وتركتم وادكتكتين
ما خولناكم وحانو ديسينا أدوية كغا تكتين وراء ظهوركم قداشين كغا تكتين تركتم وأتكا تكتين ما خولناكم وحانو ديسينا وراء ظهوركم قداشين أدوية كيا وما نرى ما أرقنا معكم إذا كم يعين شفعاءكم شفاع قاضيال الذين شفعاء زعمتم أتشيقي تبتين أنهم إيغوا فيكم إذن كدحدين شركاو إن الشريك ليهين وألا إذن لليهين وعبادتي الله نعب قيب سيسان إيغان قيب سيسان لقد تقطع بينكم لقد تقطع ووقع بينكم ما بينكم وإحدحدين أسبابها أحريرها إذ عابدوا تبتين أتشعليدين وأبابا يتوالقين لقد تقطع ووقع بينكم ما بينكم وإحدحدينها أسبابها إذا حريرها إذ ويقعضي وظل وحال ما يؤدوين عنكم حقين ما شيء كنتم ذاهدين تزعمون أت شيء جيسن إن إدين سبع قايدونا ولا ويكوا قيامهم كل شيء ولا ويكوا حتى العبد كنا أنا قبل نما عبد كنا بعده وظل وحال ما عنكم حقين ما شيء كنتم ذاهدين تزعمون كوا شيء أنكم شفعاء إن شفعاء هنا شاكتين الله سبحانه وتعالى.